بەڵێ، لەسەر دۆزینەوەی ئەو دەرمانە کە دکتۆر هەژمەت عەلی، لێکۆڵەر و مامۆستای زانکۆ دۆزیوێتێوانەیە چارەسەری یەکێک لە جۆرەکانی شێرپەنجە دەکات، بەڕێزیان لە هەنگاریا لە شاری سەگەد ڕاستەوخۆ لەگەڵمان دەبێت، با گفتوگۆی ئەو باسەی لەگەڵ بکەین، پێمان خۆشە لەگەڵ ئێمە سەرنج بدەن بزانین دکتۆر چیمان پێ دەڵێ. دکتۆر شەوتان باش، سوپاس بۆ ئەوەی کە ئامادەن لەگەڵمان. لە دەستپێکا دەمانەوێت پیرۆزبایی ئەو سەرکەوتنەت لێ بکەین، دواتر بپرسین بزانین ئەم دەرمانە تەواو واتە ئەنجامەکەی بەو شێوەیە بووە کە ئێستا ئێمە خوێنمانەوە واتە قبوڵ کراوە دەتوانرێت بەکار بهێنرێت یاخود جارێ بەس تاقی کراوەتەوە و وەستێنراوە؟ بەلی شەڤ باش زۆر سوپاس بۆ ڤێ دەرفەتێ و بۆ بینەر بیسەرت کوردستان 24. تنێ بۆ درست کرنێک و پەنجەشێرا هەفت گاماڵ بچیکیە ئانکۆ بە عەرەبی دبێژنێ پەنجەشێرا عنق الرحم کو ئێکش ترسناکترین جۆرێ پەنجەشێرەیە کو تێتە هەژمارتن سێیەم جۆرێ پەنجەشێرە لنک ئافرەتان پشتی پەنجەشێرا سینگی و پەنجەشێرا قولونێ. الدیف ئامارێت ڕێکخراوە ساخلەمیا جیهانی ساڵانە 570 هەزار ئافرەت بڤێ جۆرێ نەخۆشیە توش دبن و هەروسا 311 هەزار توشبووی پێ دمرن. پەنجەشێرا هەفت گاماڵ بچیکی کو ئەڤ دەرمانێ مە مە چێ کری کو پشتی لێکۆڵینت سێ ساڵە 13 ئەلفا ئەسترۆنە ئانکو دبێژنێ 13 ئەلفا ئەسترۆن یێ هاتیە چێکرن ژ مادەکێ دبێژنێ ئەسترۆن. ئەڤ مادێ ئەسترۆن بشێوەکێ natural شێوەکێ normal یێ دناف لەشێ مە دا هەی. مە ئەڤ مادە یێ وەرگرتی و مە پیچەک گوهۆڕین ات ات structure ێ ویێ کیمیایی دایێ کری کو مە گوهارتی بوی ڕەنگی کو بدژی پەنجەشێرێ شۆل کەتن. پشتی دەستپێکێ مە تاقی کری بۆ مە دیار بۆ کو نە بتەنێ پەنجەشێرا هەفت گاماڵ بچیکی دکوژیتن بەلکو پەنجەشێرا سینگی بڕێژە 81 سەدێ دکوژیتن هەروسا خانەیێن پەنجەشێرا هێلکەدانێ ئانکو سەرەتان المەبایض بڕێژە 76 سەدێ دکوژیتن. بەلێ تشتێ سەیر ئەو بوو کو پەنجەشێرا هەفت گاماڵ بچیکی بڕێژە 95 سەدێ دکوژیتن بێی کو کاریگەریەل سەر خانەی normal کەت. ئەڤێ چەندێ وەل مەکر ئەف ئەف result دەستپێکێ وەل مەکر کو ئەم پتر focus ێ خو بخینەل سەر میکانزما ڤێ دەرمانی کا ئەف دەرمانە ئەرێ چ ڕەنگ ڤان خانەیات کوژیتن. مە focus ێ خو ئێخستەل ساڵ نزیکی ساڵا 2020 گەل دەستپێکا هاتنا کۆرۆنای مە focus ێ خو ئێخستەل سەر ڤێ جۆرێ پەنجەشێرێ. سێ میکانزما مە دیار کرد کو چەوا ئەف دەرمانە شۆلێ خود کەتن. ئەف دەرمانە سێ میکانزما شۆل کەتن کورتی ئێک ناهێلیتن خانەیێت پەنجەشێرێ گەشە بکەن ئانکو مستەلەحێ پزیشکی بژنێ anti proliferative activity هەی کو ناهێلیتن ئەف خانە گەشێ بکەن. هەروسا خانەیێت یێت پەنجەشێرێت کوژیتن بڕێکا process ەکت بژنێ apoptosis. هەروسا میکانزما سیێ دیوارێت خانەیا پەنجەشێرێش ناف دبەتن process ەکێت بژنێ polymerization. ئەڤ ڤەکۆڵینە بۆ ماوەی پتر سێ ساڵا ڤەکێشا. ئەڤروکە بشێوەکێ ڕەسمی هاتە ئەنجامت ڤێ ڤەکۆڵینێ هاتنە بەڵاڤکرن ئێکژ باشترین journal ت پزیشکی دا کو IJMS کو factor ێ وێ کاریگەریێ گەلەکێ بلندە و ئێکژ journal ت گەلەکت کاریگەرت بوارێ پزیشکی دا. سەبارەت بەرسڤا پسیارەتە بەلێ ئەڤ ئەنجامە یێ تاقیگەهینە. ئەف ئەنجامە بتەنێ تاقیگەهینە هەرچەندە لەسەر خانەیێن لەشێ مروڤی هاتینە ئەنجامدان بەس مە هیڤیە کو ئینشاڵڵا چەند ساڵت بێت دا کو قۆناغا دوێ دەست پێ بکەتن و جا پتر ئەم میکانزمای ڤەکۆڵین و بەلکێ چەند دەمت داهاتی دایت کوردا بکەفتە بەردەست کو بێتە کار ئینان بۆ ئەم شین بژین عیلاجا. بەلێ دکتۆر هەژمەت براستی سەرکەفتنەکی گەلەکی مەزن ژ خوەش 95% سەرکەفتین بوونە ڤی دەرمانی یانی داستا جیهانی دەژی د پلەیەکی گەلەک پێشتەیە. دخوازم وێ پرسێ بکەم دکتۆر هەژمەت گەلۆ نوها ئەف خانەیێن پەنجەشێرێ ژ هەڤ و دوو جودانە د نەخوەشیێن جودایê پەنجەشێرێ دە دکارە ژ بۆ حالەتێن دن ên پەنجەشێرێ ژی تەسیرا ڤی دەرمانی هەبێ کارگەریا ڤی دەرمانی هەبێ؟ Pisyareka geleka cihê xwe de ye. Her wekî min li destpêkê amaje pê day ku êk ji karîgeriyên baş yê di vî dermanî ne bi tenê penceşêra hefka malbiçîkî dikujîtin, her çende bi 95 ji sedê dikujîtin, belku du curê diyê di penceşêrê jî dikujîtin, penceşêra sîngî bi rêja 81 ji sedê û penceşêra hêlkedanê bi rêja 76 ji sedê. Bes me gotî me pitir fokesê xwe êxiste li ser Penceşêra malbiçîkî. Erê, îhtîmal ev pisyare bête kirin bo çî ev corê penceşêrê me hilbijart ku em pitir fokesê xwe bêxîne ser. Ji ber ku penceşêra malbiçîkî êk ji tirsinaktirîn corê di penceşêrê ye. Yanî em bêjîn xaseten heke em taybet behsî Ewropa bikeyn, bêjî di corê siyê ye. Bi tirsinaktirîn corê siyê yê penceşêrê ye li dev xanima. Li vêrê di sîstemê saxlemiyê de her xanimeka ji sîh saliyê borîtin pêtiviye taqîkirinekê bike dibêjinê HPV, Human Papilloma Virus, ku corekê vîrusî ye. Ev ev HPV ye yek ji egerên serekî yê di vê corê penceşêrê ye ku vê xanim her şeş manga carekê Eleqel ev ê pişkînînê bikin. Baş e. Doktor. Me gotî me fokesê xwe bi pêr xiste vê û îşala em dê ser berdewam bîn. Belê. Belê. Doktor Hejmet, ڕێگە بە خۆم ئەدەم یانی لەسەر ئیزنی هاوکارانم وەکو ئافرەتێک لێرەوە جارێکی دیکە سوپاسی ئەو خەمخۆری و دڵسۆزیەت بکەم کە ئەوە بابەتێکی گرنگە بە نیسبەت خانمانەوە. ئەمەوێ ئەوەمان پێ بڵێی ڕێنمایی ئافرەتان و خانمان بکەی بزانین ئێمە لە چ کاتێکدا پێویستە ئەو پشکنینەی کە باست کرد بیکەین لە چ تەمەنێکدا وە پێشمان بڵێیت چۆن بزانین سەرەتای ئەو نەخۆشیە کە لە ئافرەتێکدا دەردەکەوێت چۆن ئێمە هەستی پێ بکەین؟ گەلەک پسیارەکە جێ خودایە دیف ئامارێت مە گوتی ڕێکخراوە سەخلەمیە جیهانی بۆ یەکەم جار ساڵ 1996 ئەگەرێ سەرەکیە vê penceşêrê hate ئاشکرا kirin ku ڤایرۆسەکێ em bêjinê HPV Human Papilloma Virus gelek corên vê vî nêzîkî heft heşt coreke di vî ڤایرۆsiyê heyn ev ev corê penceşêra me serşol kirî bihrabtir HPV 16 ye û HPV 18 ye ji corê 16 ji corê 18. Corê 16 ew ê me li serşolkirî êk ji tirsinaktirîn wa cora ye. Di vê sîstemê saxlemiyê cîhanî de rênimayê saxlemî çi dibêjin? Dibêjin her afreteka ji sîh saliyê borîtin divêt êkem yanî el eqel nêzîkî her şeş manga carekê fehsekê bikin, taqîkirinekê bikin ku dibêjinê pap smear. Her çend li Kurdistanê jî ête xem jê tête xwarin bes ez hêvî dikem bi rêka kenalê heve pitir Hewa em şîn bijîn hevalet xwe yê nojdar bidin ku pitir pêgiriyê bi vê an me gotî iltîzamê bi vê fehsê bikin. Xas bo afreta ku her şeş heyva carekê çunkî êk ji arîşit serekî eve ye ku ev corê penceşêrê çi nîşanê saxlemî diyar nakin. Vê cavê til destpêkê êk ji corê wana du cor in, an vêt mirov taqîkirinê biket her şeş manga carekê, her wisa vaksînekê hey ku dibêjinê HPV papilloma ku ev vaksîne bi dijî HPV papilloma tête bikar înan, divêtin pirêka du cir'at tête dan, vêt pêtiviya afret vê vê çendê digel nojdarêt xwe yêt xas nojdarêt afreta van rênima bidene. Afreta. Ev her du faktere wel mirovî dikin ku van afreta ku pitir mitabaa vê nisaxiyê bikin û vê çendê dêşên xwe ji vê nisaxiyê biparêzin. Doktor Hejmet niha lêkolîna we ya serkeftî ku di jûrnaleke tibbî mezin de wekî te bi nav kirî derkeftiye gelo piştî ev prose dest pê kirî yanî proseya ku ev derman Derbasî dermanxaneyan bibe, bête pejirandin, ew prose çawa ye ger tu me agahdar bike? Belê. Li destpêkê di rêka akademiyayê de ku ez wek lêkorerek û mamostayê zankoyê li vêrê me bo min dê sê sala bo mavê sê sala ev vekolîne bi dîmahîk îna. Piştî me bi dîmahîk îna wek prosîcer çawa ye ku ev dermane nûke milkê zankoya Seged e. Çunkî Profesorê di Zankoya Seged vê research teamê me ev dermane me yê çêkirî. Piştî hingê qonaxa dîv da pêtiviye kompanî xwe li vê çendê bikene xwedan. Çunkî me bi tenê vekolînê dikirîn û me ya diyar kirî ku ev dermane bo dije penceşêrê ye. Ji ber ku pêtivî fandekê gelekê mezin e li vêrê rolê kompaniyê dermana tên ku kompaniyê dermana yê mezin û ez gelekî geşbîn im ku kompaniyê dermana bi zîtirîn wextê paşerojeka nêzîk da xwe li vî dermanî kene xwedan. Ku bi rêka fandê way mezin ku şêt ev dermane careka dî bête bikarînan di misteqbelekê nêzîk de. بەڕێز دکتۆر هەژمەت عەلی لێکۆڵەر و مامۆستای زانکۆ لە شاری سەگەد لە هەنگاریاوە گەلێک سوپاس. سپاس بۆ تە دکتۆر هەژمەت.